ہک محلے دے وچ ہک چودھری ہوندا ہئی، جیڑھا بڑا ݙاڈھا تے بڑا اکھڑ مزاج قسم دا انسان ہئی۔ اوندے کنے محلے دے سارے لوگ ݙردے ہن۔ اگر او کہیں نال زیادتی وی کریندا ہئی تاں او چپ رہ ویندے ہن، اوندے سامݨے کھڑدے نن، ٻلیندے نن، کجھ آہدے نن، احتجاج نن کریندے۔ اوں چودھری دی جیڑھی اولاد ہئی، جیڑھے کہ چھوٹے چھوٹے ٻچے ہن، او وی بدتمیز ہن۔ او اگر گھر دے ٻاہر کھڑ کے کھیݙدے کھڑے ہوون ہا، اور اگر کوئی اݙو گزرے ہا، کوئی راہ گزر ونڄے ہا اݙو، تاں اوکوں ڳالھی شالی کڈھیندے ہن، اور اگر کشے انہاں دے ہتھ وچ ہوندا ہئی تاں او مار وی ݙیندے ہن۔ لوگ برداشت کریندے ہن۔ اور اگر کوئی انہاں دے سامݨے کوئی زبان کھول ݙیندا ہئی تاں چودھری ولا انہاں نال آپ نبٹ گھندا ہئی، اوکوں آہدا ہئی کہ بھائی، اگر میݙے ٻچے کجھ آکھن تاں تساں چپ کر کے اݙو گزر ڳئے کرو، انہاں کوں جواب نہ ݙتا کرو۔ ہک ݙیہاڑ ہک شریف آدمی اتھوں گزردا پیا ہئی تے چودھری دے ٻچے ٻاہر کھڑے ہن، انہیں اوکوں ݙیکھ کے ڳالھ کڈھی، ٻہوں موٹی ڳالھ کڈھی نے۔ تے او شریف آدمی اپݨی جیب وچوں کجھ پیسے کڈھے، 10، 20 روپے، اور اوں ٻچے دے سر تے ہتھ پھیریسی، اوندے جیب وچ 10، 20 روپے پاتے نے، اوکوں آکھیسی، بیٹا، توں اے بڑا اچھا کم کریندیں، جیڑھا توں ہر آندے ویندے کوں ڳالھ کڈھیندیں، اے کم جاری رکھیں، ایکوں بند نہ کریں۔ اوں شریف آدمی دے نال کوئی ٻیا بندہ وی ودا ہے، اوں آکھے، محترم، تساں اتنے شریف آدمی وے، اتنے عزت دار آدمی وے، اوں تہاکوں اتنی موٹی ڳالھ کڈھی ہے، ماں بھیݨ دی ڳالھ کڈھی ہے، تساں اوکوں کجھ آکھݨ دی بجائے، اوکوں جواب ݙیوݨ دی بجائے، اوندے بزرگیں کوں شکایت لاوݨ دی بجائے تساں اوکوں انعام ݙے ݙتے، تساں اوکوں پیسے ݙے ݙتے۔ اوں آکھیا، یار، ڳالھ اے ہے کہ میں ہاں شریف آدمی، کمزور آدمی ہاں، میں نمی لڑ سڳدا کہیں دے نال۔ میں ایں ٻچے کوں کجھ آکھاں تاں ایندے پیو ماں ٻاہر نکل آون ہا، میݙی مٹی پلیت کر ݙیون ہا، میکوں اتھاں راہوݨ جوڳا نہ چھوڑن ہا۔ تے میں ٻیا کجھ نمی کر سڳدا، میں اوکوں 10، 20 روپے انعام ݙے ݙتے۔ ہݨ ٻچہ اے سمجھیسی کہ میں بڑا چنڳا کم کریندا کھڑاں، لہذا او ہر آندے ویندے کوں ڳالھ کڈھیسی۔ کݙاہیں تاں کوئی ہک ایہو جیہا بندہ آسی، کوئی جیڑھا انہیں کنے ݙاڈھا ہوسی، اے ٻچہ اوکوں وی ایں شوق دے وچ، ایں جذبے نال ڳالھ کڈھیسی جیویں میکوں کڈھیسی، تاں او بندہ انہاں نال آپ نبٹ گھنسی، او میݙا بدلہ وی گھن گھنسی۔ اقرار الحسن اوہو بندہ آ ڳئے، اوہو بندہ جئیں چودھری دے ٻال کوں سدھا کر کے رکھ ݙتے۔ اوں ککھ نہیں چھوڑیا عمران خان دا۔ او ایف آئی اے اہلکار کوں تاں جو کجھ آکھ کے آئے، اوندے بعد ہݨ تک او جتنے انٹرویو ݙے چکیا، او اتنے اوں کݙاہیں نہ ݙتے۔ اور او ہر انٹرویو چ آہدے پئے کہ خان صاحب تاں او بندہ ہے جئیں ہک عورت کوں جیڑھی پنج ٻچے دی ماں ہئی، اوں گھر وچوں تعویذ گھنݨ واسطے ڳئے اور اوں عورت کوں ایہو جیہا اوکوں خراب کیتے سی کہ اوکوں طلاق ݙیوا کے اوندے نال شادی چا کیتی سی۔ او او بندہ ہے جئیں جناب صاحب اپݨی بیٹی کوں قبول نہیں کیتا۔ خان صاحب دے بارے وچ او ہݨ جیہو جیہے الفاظ استعمال کریندا پئے، ہݨ جیڑھے خان صاحب دے سپورٹرز ہن، او لکدے ودن، چھپدے ودن، او آہدن جی نہیں نہیں، اوندا ذاتی معاملہ ہے۔ بھائی، اے ذاتی معاملہ ہے۔